السلام عليكم يا أبي الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون
وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون
واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أفليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العلي العظيم وصدق وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين الشاكرين والحمد لله رب العالمين الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحى العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك أرحم الراحمين يا مالك الملوك يا الله ഞങ്ങൾ ഓതിയതൊക്കെ നീ കബൂലാക്കണേ റഹ്മാനേ മിസ്ലി സവാബിന് ഹബീബായ അഷ്റഫുൽ ഖൽഖായ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ തിരുഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് അവിടുത്തെ ദറജ ഏറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ് അവിടുത്തേക്ക് മഖാം മഹ്മൂദ് നൽകണേ തമ്പുരാനെ അല്ലാഹുവേ അവിടുത്തെ മുൻകഴിഞ്ഞു പോയ അംബിയാക്കൾ മുർസലീൻ അർവാഹിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ് അവിടുത്തെ അസുവാജ് അസ്ഹാബുൽ ബദർ അസ്ഹാബുൽ വഹദ് മുഴുവൻ സ്വഹാബത്തിൻ്റെ അർവാഹിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്
അള്ളാഹുവേ മുൻകഴിഞ്ഞു പോയ മുഴുവൻ സലഫു സ്വാലിഹീൻ അർവാഹിലേക്ക് എത്തിക്കണേ അള്ളാഹു. ആദം നബി അലൈഹിസ്സലാം മുതൽ ഖിയാമത്ത് നാൾ വരെ നീ പൊരുത്തപ്പെട്ട, നീ ഇഷ്ടപ്പെട്ട, നിന്നെ ഇഷ്ടപ്പെട്ട് മുഴുവൻ മഹത്തുക്കളുടെ അർവാഹിലേക്ക് എത്തിക്കണേ അള്ളാഹ്. അവരെയൊക്കെ ദറജ നീ ഏറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനേ. അർഹമുർ റാഹിമീനായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അള്ളാഹ്, അവരെ ഹത്താൽ രണ്ട് ലോകത്തും ഞങ്ങളെയും ഞങ്ങൾക്കുള്ളവരെയും നീ കാക്കണേ അള്ളാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ടും കടങ്ങളെ തൊട്ടും സാമ്പത്തിക ബുദ്ധിമുട്ടുകളെ തൊട്ടും കാക്കണേ അള്ളാഹ്. അർഹമുർ റാഹിമീനായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അള്ളാഹ്, ഞങ്ങൾ ഓതിയതിൻ്റെ മിസ്ലി സവാബ് ഈ ഖബറിൽ അന്തി ഇറങ്ങുന്നു ഞങ്ങളുടെ ഉപ്പ, അതുപോലെ ഈ ഖബർസ്ഥാനിയിലും മറ്റ് പല ഖബർസ്ഥാനികളിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട പലരും വല്ലുപ്പമാരായി, വല്ലുമ്മമാരായി, ബന്ധുമിത്രാദികളായി, രക്തബന്ധത്തിലും കെട്ടുബന്ധത്തിലും അയൽവാസികളിലും ഇഷ്ടജനങ്ങളിലും പലരും ഖബറിലുണ്ട്. അവരെ ഖബറിലേക്ക് എത്തിക്കണേ അള്ളാഹ്. ഞങ്ങളത് ആമീൻ പറയുന്നു. മുഅ്മിനീനാത്തിന്റെ കുടുംബത്തിൽ നിന്ന് മൺമറഞ്ഞവരെ ഖബറിലേക്ക് എത്തിക്കണേ അള്ളാഹ്. അവരൊക്കെ ഖബർ നീ സന്തോഷത്തിന്റെ വീടാക്കണേ അള്ളാഹ്. ഈ ഉപ്പയിൽ നിന്നും അവരിൽ നിന്നും സർവ്വ സൽക്കർമ്മങ്ങളും നീ കബൂലാക്കണേ അള്ളാഹ്. മനുഷ്യ സഹജമായി വന്നുപോയ ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായ സർവ്വ സല്ലാത്തുകളും നീ പൊറുക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവേ, സൽക്കർമ്മങ്ങൾ ഖബറിൽ കൂട്ടാളികളാക്കി ഖിയാമത്ത് നാൾ വരെ സന്തോഷം നൽകണേ അള്ളാഹ്. ഖബർ കണ്ണെത്താ ദൂരം വിശാലാക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവേ, സ്വർഗത്തിന്റെ കവാടങ്ങൾ തുറക്കപ്പെട്ട ഖബറുകളാക്കണേ അള്ളാഹ്. സ്വർഗീയ ആനന്ദമുള്ള ഖബറുകളാക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവേ, ഖുർആൻ നൂറ് കൊണ്ട് പ്രകാശമുള്ള ഖബറാക്കണേ അള്ളാഹ്. അർഹമുർ റാഹിമായ റബ്ബേ, അവരുടെയും ഞങ്ങളുടെയും സർവ്വ ഹസനാത്തുകളും കബൂലാക്കണേ അള്ളാഹ്. സർവ്വ സയ്യിആത്തുകളും നീ പൊറുക്കണേ അള്ളാഹ്. അർഹമുർ റാഹിമായ റബ്ബേ, അവരെയും ഞങ്ങളെയും നീ ഇഷ്ടപ്പെട്ടവരാക്കണേ അള്ളാഹ്. അർഹമുർ റാഹിമീനായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അള്ളാഹ് റബ്ബേ, അവരുടെയും ഞങ്ങളുടെയും മഹ്ശറ നീ എളുപ്പാക്കണേ അള്ളാഹ്. അള്ളാഹുവേ, ഹിസാബ് എളുപ്പാക്കണേ അള്ളാഹ്. അവർക്കും ഞങ്ങൾക്കും നീ മീസാൻ ഹസനാത്ത് മുൻതൂക്കമാക്കണേ അള്ളാഹ്. സിറാത്ത് എളുപ്പാക്കണേ അള്ളാഹ്. അവസാനം ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ അഷ്റഫുൽ ഖൽഖായ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ തിരുചാരത്ത് അവരെയും ഞങ്ങളെയും നീ ഒരുമിച്ച് കൂട്ടണേ അള്ളാഹ്. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا. اللهم رب ارحمهم كما ربونا صغارا. واغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. أرحم الراحمين يا ربي, زيارتني قبولك يا الله. ഞങ്ങളെ സർവ്വ ഹസനാത്തുകളും നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. സർവ്വ സയ്യിആത്തുകളും നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. റബ്ബേ, ഞങ്ങൾക്കുള്ള എല്ലാ രോഗങ്ങളും നീ ഖൈറായ നിലക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. കടമുള്ളവർക്ക് വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റാഹിമായ റബ്ബേ, വീടില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വീട് നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയില്ലാത്തവർക്ക് ഖൈറായ ജോലി നൽകണേ അല്ലാഹ്. വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് ഖൈറായ ഭാര്യ ഭർത്താക്കന്മാരെ നൽകണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും കുടുംബത്തെയും നീ സ്വാലിഹീങ്ങളും സ്വാലിഹാത്തുകളുമാക്കണേ അല്ലാഹ്. റബ്ബേ, ഞങ്ങളുടെ ജീവിത ഉപാധിയിലൊക്കെ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. കച്ചവടത്തിലും കൃഷിയിലും വീട്ടിലും നീ റഹ്മത്തും ബറക്കത്തും ചൊരിയണേ അല്ലാഹ്. സാഹിര്യങ്ങളെ സിഹ്റ് കണ്ണുള്ളോൻ്റെ കണ്ണ് മുഖത്താബിൻ്റെ ഖീമത്ത് അബ്നാമിൻ്റെ നമീമത്ത് എല്ലാ ഷർറുകളെ തൊട്ടും നീ കാക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റാഹിമീനായ മാലിക്കുൽ മുലൂക്കായ അല്ലാഹ്, അപകടങ്ങളെ തൊട്ടും അപകട മരണങ്ങളെ തൊട്ടും കാക്കണേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ സ്വകാര്യ അവയവങ്ങൾ മറ്റുള്ളവർ കാണേണ്ട ഒരവസ്ഥയിലേക്കുള്ള രോഗം നൽകല്ല റഹ്മാനെ. ലോകത്തിലായി തളർത്തിക്കടത്തല്ല റഹ്മാനെ.
അള്ളാഹുവെ ഒരുപാട് അറിയുന്നതും അറിയാത്തൊരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ വളരെ ദയനീയമായ രോഗത്തിൽ കഴിയുന്നവരുണ്ട്. അവർക്കൊക്കെ ഖൈറായ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മരണം ഖൈറായവർക്ക് ഈമാനോടുകൂടെയുള്ള മരണം നൽകണേ അല്ലാഹ്. ജീവിതം ഖൈറായവർക്ക് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണേ അല്ലാഹ്. റബ്ബനാ അത്തിനാ ഫിദ്ദുനിയ ഹസനതൻ വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين بأنواع رحمتك يا أرحم الراحمين بفضلك. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم.